سلام زي خبركم تخاتلتي بين تي في لوم عربي حموش لكاتي استدلوا على توزينات تزولكم مصيلخو كم وترو خسافت مدباتنا نختكتاتلونا ندعدمكو بقدامنت ارست زينا أمونغو إثيوبيان سودان حيال كينات تغيرو لوم خقوم زنبرو حدش منغس السودان تناويحو جو بايدن نكينات يمن كوهب زصنح دغف كم زبق حبيرو أمريكا واغلغالي قبل الزختامات قلو بزفصمو صوتاو عمس كم زتفردن كالئن زدهس زيناتات حيزلكم مصيلخو سناي ناي مكتال غزي እንዳተመነኹ ابزا چانل دما ناي وترو تخاتلت نختكونو سبسكرايب كتغبرو بخبري عدمكم أمونغو إثيوبيان سودان حيالو كينات تغيرو أمونغو سراويت إثيوبيان ميليشياتاتون كمون أمونغو سراويت سودان حيال زخون كينات يكير كم زلو تغليصو نظام الكيتو مع كنزينا سودان تريبون كم زغلصتو سراويت سودان دحرته انصار سراويت إثيوبيان ميليشياتاتون ابزغبرو حيالو گ ابال فاشا غريشيا زركب كبابي المشدين كمون ملاكمو زبال إثيوبيان حزمو زنبرو مريت بحيلتا سودان كم زتتحازه اتا مع كنغليصا أتي مسكل الأمحرة زداو دوبات استجبروا وج سراوي السودان نتمرت عبز ملسولو جزي حدنا السودان وتعدر عبتي وج هيوتو كسن كله شمون تزغون وتعدرات دمه بخبير نفوكسن كم زغول سولو جاليتام كم مجلس أحد أبالو لو بيت مخري السودان زخونه محمد فكري سليمان خجلتن كله سراوي إثيوبيان ميليشياتاتون نمر السودان 10 شوعات كبايتات صوات يرزن برخوينو أبز وانجن السودان نتي 10 تخلت زغون مريت كم زملستن تسترف حموش دمه أب تحت إثيوبيا خمزولو جاليتوم فشا 50 هكتار زبتصحلو معز حرس مريت اب تحت سراويت إثيوبيان ميليشياتاتون كم زلو بمحبار نزخاي حليفهم كم زهيبوم حبيروم እዚ ድማ ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳን ዝተገበረ ሓያል ውግእ ካልእ ማዕከን ዜና ኣብቲ ውግእ ብ10ታት ዝቁፅሩ ኢትዮጵያውያን ወታደራት ህይወቶም ከም ዝሰኣኑ ጠቂሳ እዚ በብቁርብና ተስፋሕፍሕ ዝኸይድ ዘሎ ውግእ ሱዳን ኩሉም ኢትዮጵያ ዘሎ መሬታ ከይመለሰት ከም ዘይተዓርፍ ተንተንቲ ይዛረቡ لوم خقوم زنبرو حدش منغس السودان تناويحو أول حلقات على 4 قوم زنبرو حدش منغس السودان كساب زمت سومن كم استناوحه مجلسي مشارختي مساغير بايتو سودان افليتوم مشارختي مساغير بايتو سودان تمالي ربع 3 لكاتيت بابو منبر لولاو بايتو جنرال عبد الفتاح البرهان تمريح دحر زكايدو اخيوايو مقام حدش منغستي كناوح وسينوم بمسارة تياب 3 تقمت 2020 اب جوبا استبصح السمع اب 3 حساس زقوم مشارختي مساغير بايتو سودان اب 4 لكاتيت اب لولاويت بايتو حدشتي أبلات كابينة منسترتات كهلوهم يتقلب كابينة منسترتات بملئات مسقومه زمت سمون حدش منغس السودان كمسرت مخانو مجلس نايت بايتو يملكت درون كاب كلنا تناب جوبا ابز تخيد سمع استوكل سلفتاتن ودباتن استوكلو 25 كابينة منسترتات كمسترقحو زحبرت افنيا نايت بايتو ميريم آل صادق آل مهدي حنتنا منستر صفيح جن توسخي من مخار سلازدليه غنا سب كم زي ترقحله تقيسا سودان دحر مودا سرعت بشر ناب ديمقراطياوي هن مسغار ام مسرح كوانتلا بوتادراون وغنات سلطان ناي مبحث زمبالتات زرس لزلو تاغراب قرانا منغدي خمسه لا يزغلص جو بايدن نكينات يمن كوهب زصنح دغف كم زبق حبيرو منغست أمريكا أب يمن زكاير زلو وتدرو سرحت كوهب زصنح دغف كم زبق حبيروم أب يمن لعلي شدشت عمت بستخايد وق بمليونات زغوتصرو سبات بحصرت مغبن مدهانيتن معقوبن تشكيروم علوم أمريكا نت لعلي 110 شح سبات كم زموتو زئمن الله نشدشت عمت زغتصله بمشارختا سعود عرب زكاير وق يمن دو كتبلويا اتدلي بريزيدنت جو بايدن ابتيناي بزعبا غداي بوليسي مصاي اب زغبرو فلامي مدرو اب يمن زلو وق خبق علو ويلم كرم جو بايدن زنبرو خلت منغسات أمريكا نتي بسعود عرب زمرح اب يمن انصار حوتي زكاير زنبرو تدرو طمرت كدغفو صنيحهم اتغچتني مليونات يمناويان اددا طميتن سقاين غيروم يركب ب10 شحات زوصرو قول حسبيتي زركبون سباتون هميتوم علوم بخلتشان 14 منغو دخول منغست يمنن تقاومتي حوتين وق مجمارو ذكر كوينو دحر حد عمت توق نابزل على ترزوه مسبصخه سعود عربن كالوت شمون تاغرات عربن زركبوم بامريكان انجليزن فرنسان ان تحجزوا انصر حوتي صعوق ناي نفرتي دبداب تخايدوم مستر بايدن بوليس غدات وصا امريكا لوطات
ፈለማታት ከም ዝገብሩን ኣፍሊጡ ይርከብ ፈለማቶም በአሜሪካ ተቀባልነት ዝረኸቡ ስደተኛታት ከኣቱን ከምውን ወታደራት አሜሪካ ኣብቲ ካብ መወዳእታ ካልኣይ ወግእ ዓለማት ሒዞም ዝጸንሑ ሃገረ ጀርመን ከም ዝጸንሑ ምግባር እዩ ፖሊሲታቱ ነቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ስልጣን ዝሓደገ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ዝገበሮ ዘፍርሶን ኩላዩ አሜሪካን መንግስት የመን በሳዑዲ ዝምራሕ ደገፍቱን ኣብቲ ምስሑቲ ዝገበሮ ደገፍ ክትገብርን ጸኒሓ እቲ ትማል ሐሙስ ተነገረ ግን አሜሪካ ነቲ በሳዑዲ ዓረብ ሕብራት ኢማራት ዓረብ ዝግበር መጥቃዕቲ ዝወሃብ ደገፍ ደው ከተብሎያ ይኹን እምበር ነቲ ኣብ ሐውሲ ደሴት ዓረብ አንጻር አልቃይዳ ዝካየድ ስርሒታት ኣይጸልዎን ምምሕዳር ባይደን ነቲ ናብ ሳዑዲ ዓረብን ሕብራት ኢማራትን ዝግበር ዝጸንሐ መሸጣ ኣጽዋር ክሳብ ዝግምገምን ዝኽለስን ንግዚኡ ደው ኣቢልዎ ይርከብ ፕሬዝደንት ባይደን ነቲ ምኩር ዲፕሎማስያን ኪላን ፈላጥን ማእከላይ ምብራቅ ቲም ሌንዲንግ ከም ሓድሽ ናይ የመን ልኡኽ ክሰሚዩ ትጽቢት ይግበር እዚ ነቲ ብሳዑዲ ዝምራሕ ጥምረት ተወሳኺ ደገፍ ዝህብ ዝጸንሐ ናይ ዶናልድ ትራምፕ ምምሕዳር ፍልይ ዝበለ ናይ ፖሊሲ ለውጢ ከም እተገበረ ዝሕብር እዩ ኣብ ዝሓለፈ ወርሒ ጸሓፊ ጉዳያት ትራምፕ ማይክ ፖምፓዮ ሕቲ ግብረ ሽብራውያን ተባሂሎም ከም ዝተኣወጁ ኣፍሊጡ ነይሩ ንሱ ከም ዝበሉ ዕላማ ናይቲ ስያሜ ንሕቲ ኣብ ስግረዶ ብዝፍጸሙ መጥቃዕትታት ተሓተቲ ንምግባርን ብኢራን ተደጊፎም ሃሳይ ነጥፍታት ንዘካይዱን ንምግታይ ኢሉ ናይ ረድኤት ትካላት ግነት ዝጉምቲ ብምንቃፋ ሚልዮናት ህጹጽ ረድኤት መግቢ ዘድልዮም ከባቢታት ንኸይሰርሓ ክግታኣን ከም ዝኽእል ከጠንቅቕ ጸኒሐን ኣብ ዝሓለፈ ሰሙን ምምሕዳር ባይደን ዝተወሰነ ካብቲ ሕቲ ዝገበሮ ምምሕላፍ ገንዘብ ካብ እገዳ ነጻ ክገብሮ ምዃኑ ገሊጹ ነይሩ እዚ እገዳ ክሳብ 26 ለካቲት ክጸንዕ እዩ ውድ ሕብራት ሃገራት ንየመን ኣብ ዓለም ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ኣጋጢሟ ከም ዘሎን 80% ካብ ህዝባ ረድኤትን ሕክምናዊ ኣገልግሎትን ውሕስነትን ከም ዘድልዮን ይገልጽ እዚ መግለጺታት እዚ ነቲ ፕሬዝደንት ባይደን ኣብ የመን ዝካየድ ዘሎ ኣዓናዊ ኩናት ደው ከም ዘበሎ ዝኣተወ ቃል ዘረጋግጽ ምዃኑ የመልክት ምቁራጽ ደገፍ አሜሪካ ነጥምረት ሳዑድን ኤሚሬትን ኣብ የመን ንዝካየድ ዘሎ ደማዊ ምዕራፍ ኣይከዓጽዎን እዩ ኮይኑ ግን ነቶም ኣብ ሪያድን አቡ ዳቢን ዘሎ መራሕቲ ካልእ መዋጾን ፍትሕን ከናድዩ ዓቢ መልእኽትን ምልክትን ከም ዝኾነ ተንተንቲ ፖለቲካ እትዞባ ይሕብሩ ምዕራባውያን ዲፕሎማስያታት ኮነ የመናውያን ነዚ ሓድሽ ጽምዶ አሜሪካ በሐጎስ ተቀቢሎም ይርከቡ ፕሬዝደንት ኦባማ በ2015 መንግስቲ ኢራን ኣብ ልዕሊ ኒውክሌሳዊ ኣጽዋር እተርእዮ ክርክር ንምግጣም ነቲ ብሳዑዲ ዓረብ ዝምራሕ ወታደራዊ ወፈራ አንጻር ሕቲ ቀጠልያ መብራህቲ ወልየላ ነይሩ ኣብዚ እዋን እዚ ኣብ የመን ሓድሽ ልኡኻት አሜሪካን ኢራንን ነዝውግእ እዚ ናይ ምውዳዕ ዕማም ተዋሂቦም ኣሎ ይኹን እምበር ገለ ተንተንቲ ፖለቲካ ዞባውያን ሓይልታት ነቲ ኩናት ከጓሃሮ ይኽእላ ከም ዝኾና ይእምቱ አሜሪካዊ አገልጋሊ ኣብ ልዕሊ ዘኽታማት ቆሉ ብዝፈጸሙ ጾታዊ ዓመጽን 15 ዓመት ማእሰርቲ ተፈሪዱ እቲ ናይ ክርስቲያን አገልጋሉ ምዃኑ ዝተገለጸ ጎሪ ዳው ኣብ 2008 ምስ በዓልቲ ቤቱ ብምትሕባር ነቲ እንዳ ዘኽታማት ከም ዝመስረቶ ይፍለጥ ጎሪ ዳው እቲ ብተምሳሌት ዝግለጽ ቆሮት በግዕ ዝተኸደነ ተኹላዩ ክብል ኣባል ክፍሊ ምርመራ ፌደራል አሜሪካ ማይክል ድሪስኮል ገሊጽዎም ኣብ ዝሓለፈት ዓመት ዳውነቲ ኣብ ልዕሊኡ ኣብ አሜሪካ ተመስረተ 4 ክስታት ሕቡእ ጾታዊ ርክብ ምስ ቆልዑ ከም ዝወዓሉ ተኣሚኑ ነይሩ እቲ ማሕደሩ ዝኽታማት ብኸፊል ብገለ ኣብ አሜሪካ ክፍለ ሃገር ፔንሲልቫኒያ ዝርከባ ቤተ ክርስቲያን ይምወል ምንባሩን ዳው ኣብ 2017 ካብ ኬንያ ክሳብ ዝሃድምን ን10 ዓመታት ዝሰርሐ ምዃኑን ተፈሊጡ ክፍሊ ምርመራ ገበናት አሜሪካ FBI በዛዕባ ኩነታት ናይቲ ገበናት ሓበሬታ ድሕሪ ምርካብዩ ዳው ኣብ 2019 ኣብ ቀይዳኣትዩ ዋሽንግተን ፖስት ዝተባለ ፍሉጥ አሜሪካዊ ጋዜጣ ከም ዝጻሕፎ ሓበሬታ ካብ ሓንቲ አሜሪካ እትርከብ ኬንያዊት ከም ዝተረኸበን ነሳብ ከባቢ ናይቲ እንዳ ዘኽታማት እትነብር ዝነበረት ወላዲታ ክትበጽሕ ምስከደትያ ብዛዕባ ኩነታት ክትፈልጥ ኪኢላ ማርጋሬት ሩቶ ናብ ዛዕቤቱ ልቁሸት ምስከደት 212-14 ዕድመ ዝነበረ ኣዋልድ ካብቲ ማእኸል ዘኽታማት ድሕሪ ምህዳምን ብዛዕባቲ ኣብቲ ቦታ ዝፍጸም ዝነበረ ጾታዊ ዓመጻት ምስ ተዛረባ ዓዲተና ዓኢባ ጸኒሓታ ንባዕላ ናብ መርማሪት ተቐይራ ድማ ዛንታታት ናይ ተንስተዓመጻ ቆልዑ ክስንድ ጀሚራ ኣብቲ ማርጋሬት ሩቶ ዝኣከበቱ ሓበሬታ ብምርኳስ ክፍሊ ምርመራ አሜሪካ ዳው ካብ 2013 ክሳብ 2017 ናብ ዝነበረ እዋን ብውሕዱ ኣብ ልዕሊ 4 ኣዋልድ ጾታዊ ዓመጽ ብፍጻሙ ኣረጋጊጹ ክልተ ካብቶም ቆልዑ ደቂ 11 ዓመት ከለዋየን ክዕመጻ ጀሚረን
بعلت بيت نايتي جبنياتن قديات مكلاخل التنسي أب كلاتسمن كسكو علن مئنتي ناب كلينيكات حكمنا تملا لسنيرام أزيد ما داو بزيناي تنسسقات كم دلايو نتون جبنات كفتسوم أخيلو يكبل بيت صحفة أخبار حق أمريكا أبزوت ومجلس حبيروم غورو غاري داو كرميتين دازقتامات مجمارون بجبنات تصوتاو عمت زفلت زنبل سبيوم أبشن شعات تميتن تسعان شلشن تصوتاو عمت كفتسم وطن كم زنورو بمئمانو نايكل تعمت متنقطات وهيبون هنا 10 عمت آب مزقب تصوتاو عمت زفتسمو جبنياتات آتونيروم زخبركم تهاتلتي بين تفي نلوم زبلنا يوم السنة دونا أبزو دينا لنا مسانا سلتسناكم بالبن مسكن سنين عاكم